گئی یو معیاری تعلیمی ادارہ، دا تعلیم سرا سرا دا جسمانی تربیت خصوصی انتظام، اعلیٰ تعلیم یافتہ ٹیچنگ سٹاف، او دینی تعلیم و تربیت خصوصی انتظام، د نرسری نا تر نهم کلاس پوری داخلی شروع دی، ہیلے پبلک اسکول درگئی، مین جی ٹی روڈ درگئی، رابطہ نمبر 0334 844 78 28۔